حاجي اميرن جي پاران مون ڏي هزارين روپيا انعام، گڏوگڏ مل پهلوان کي انعام ۽ گڏوگڏ استاد خادم جي لاء انعام. هاڻي پهلوان شريف موسي پوٽو. ڀلي اهو مقابلو جاري آهي. وري غلام حسين شر جي پاران هينئر هينئر مون ڏي انعام مهربانيون غلام حسين شر جون پهلوان حالي. ۽ بادل مري پوتاڻ هڪڙي تاڙي ته وڄايو. حاجو خان مري، بادل مري ۽ محمد هاشم خاصخيلي جيڪي ڀلين ٻڪرين جا شوقين، تاڙي وڄايو زوردار. هالي پوٽو موسي پوٽو مقابلو جاري آهي. 12 موسي پوٽي جا هالي پوٽو بچي پيو وري ڏاڍو. واه واه قابو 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 وري وارو هالي پوٽي جو موسي پوٽو بچڻ ۾ وري ڏاڍو. واه واه قابو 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 قابو. ها واه واه قابو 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 پهلوان هالي پوٽو هائي پهلوان موسي پوٽو واه. واه واه ادا هاڻي استاد خادم بيٺو هجي سوايو انور ما. ڀلي جو مقابلو جاري آهي. واه واه پهلوان. پهلوان واه واه جت ۽ پهلوان هالي پوٽو. واه واه اهو به ٽاپ جو جوڙ آهي پهلوان مجيد جت هالي اصغر هالي پوٽو. ڀلي جو مقابلو جاري آهي. واه واه جت ۽ پهلوان واه واه ڀاڳيا پوتل انهن جا مون ڏي نام محمد هاشم خاصخيلي آرجو مري واه واه پهلوان جت ۽ پهلوان هالي پٽو مقابلو جاري آهي واه واه قابو واه واه ري علي اصغر واه واه تاڙي ٿو وڄائي اصغر نه اصغر نه ڀرپور تاڙي وڄايو لڳي تاڙي لڳي تاڙي لڳي. هيڏانهن ڪراچي جا مهمان رحمت الله ڀٽي جو مهربانيون. پهلوان مجيد چند ۽ پهلوان علي اصغر هاليپوٽو.